السلام علیکم سڄݨو، کیا حال ہن؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ امید کرنوں کہ سارے سڄݨ سمولے بالکل ٹھیک ہوسو۔ امید کرنوں دوستو، نکما ٻہݨ وی چنڳا کائنی، دل پیا آہدا کہ محبتاں ونڈوں، سڄݨیں نال کھل ہس کر گھنوں، مختصر ویلھے دی میں چھوٹی جئی ڳالھ مہاڑ کر گھنوں۔ توں ہاویں خوشیاں اݨ کھٹ ہن، ہݨ درد جدائی دا کھندا پئے۔ ݙکھ مار پلتھری ٻہہ تھیا ہے، ہک ویندا پئے ٻیا اندا پئے۔ نہ قاصد آ کے دل جھلوئی، نہ کندھ تے کاں کوئی لندا پئے۔ جئیں ݙینہہ دا عبرت چھوڑ ڳئیں، ہوں ݙینہہ دا چیتا بھندا پئے۔ غم غوطیں وات ݙتے میکوں، سکھ تھی کے پولہا ول ٻیٹھے۔ سکھ سونہاں وی اڄ نئیں تھیندا، ݙکھ رکھی ڳل تے ڳل ٻیٹھے۔ جئیں خوشیاں دی جنج پٹھݨی ہئی، او بھیڄی غم دی چھل ٻیٹھے۔ دل عبرت ڳالھا نہ ہا، پر تئیں یار سݙے ݙٹ جھل ٻیٹھے۔ سڄݨو، ٻیا ݙوہڑا ݙیکھسو۔ ہس پیار ٻہوں یا نفرت ہس، ماری یکدم ماہی مپ رہندے۔ آوے روز نہ جیکر شہر مٹھل، کم کار بزار دا ٹھپ رہندے۔ جتھ رہندے ٻہندے اتھ رونق، گھر میݙے خیر کلہپ رہندے۔ رخسار دی زینت ہس عبرت، سڄی ڳل وچ اکثر گھپ رہندے۔ کہ تیݙی سک سرکار سلامت ہے، تیݙی سک دی خیانت نئیں کیتی۔ تیݙی سک کوئی قید توں گھٹ نہ ہئی، تئیں آن ضمانت نئیں کیتی۔ میݙے پیار کوں چا بے مل کیتی، تئیں ڈھول دیانت نئیں کیتی۔ توں عبرت میں تے الٹیا ایں، تئیں غیر تے لعنت نئیں کیتی۔ میکوں روندا ݙیکھ کے چن آکھے، چپ تھیندی ہے یا ول ماراں۔ اینجھی مار مرݨ دی ݙیواں، میں تیکوں منہ تے چاٹاں جھل ماراں۔ تیکوں نہ جو ماراں کیا لڳدیں، دل آہدا ہے پل پل ماراں۔ تیݙی زندگی عبرت مک ڳئی ہے، تیکوں اڄ ماراں یا کل ماراں۔ ہر فیصلہ جو ہتھ ہوندے ہے، ہر پیار نصیب اچ نئیں ہوندا۔ او کہیں دی سر ائی چا اندے، کوئی جرم غریب اچ نئیں ہوندا۔ ہے لفظ اینجھا جو نفرت ہے، ہر عیب رقیب اچ نئیں ہوندا۔ جیڑھا دور توں عبرت ݙسدا ہے، او لطف قریب اچ نئیں ہوندا۔ سڄݨو، ہک ݙو ݙوہڑے آخری۔ میں دھاں ہاں کرب دے ماریں دی، کہیں ٻال یتیم دی ٻاک آں۔ تصویر ہاں رل ڳئے قیس دی، میں تھل موئی دا حال ہلاک آں۔ کݙی سہرا کہیں دے ڳل دا ہاں، کݙی رلدے پیریں خاک آں۔ جیندے حال تے روہ وی رو ݙیندن، میں او عبرت غمناک آں۔ اور میݙی سیت اچ روڳ ہے روہ جیݙے، روہ نال روزانہ شر ہوندے۔ پندھ کوہ دے کر بھڳتاوݨے ہن، کوہ نال روزانہ شر ہوندے۔ ݙوہ میݙا نئیں کہیں ٻئے دا ہے، ݙوہ نال روزانہ شر ہوندے۔ او پوہ وچ عبرت نکھڑیا ہا، پوہ نال روزانہ شر ہوندے۔ سڄݨو، میݙے یوٹیوب چینل تے لڳے ڄلسو، اختر حسین عبرت لکھسو چا، سبسکرائب کر گھنسو، ٹلی کھڑکا گھنسو، فیڈ بیک انہیں ݙوہڑیں دا ݙیوݨ نہ بھلسو۔ جتھاں جتھاں او سڄݨ سمولے سارے خوش رہ ونڄو، جیوو پئے تے شاد آباد رہ ونڄو۔ دوستو، انشاءاللہ آوݨ والی نویں ویڈیو تک سارے دوست اپݨی اپݨی جاہ تے خوش باش رہ ویسو۔ پاکستان پائندہ باد، جیوو پئے۔ السلام علیکم سڄݨو، کیا حال ہن؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ امید کرنوں کہ سارے سڄݨ سمولے بالکل ٹھیک ہوسو۔ امید کرنوں دوستو، نکما ٻہݨ وی چنڳا کائنی، دل پیا آہدا کہ محبتاں ونڈوں، سڄݨیں نال کھل ہس کر گھنوں، مختصر ویلھے دی میں چھوٹی جئی ڳالھ مہاڑ کر گھنوں۔ توں ہاویں خوشیاں اݨ کھٹ ہن، ہݨ درد جدائی دا کھندا پئے۔ ݙکھ مار پلتھری ٻہہ تھیا ہے، ہک ویندا پئے ٻیا اندا پئے۔ نہ قاصد آ کے دل جھلوئی، نہ کندھ تے کاں کوئی لندا پئے۔ جئیں ݙینہہ دا عبرت چھوڑ ڳئیں، ہوں ݙینہہ دا چیتا بھندا پئے۔ غم غوطیں وات ݙتے میکوں، سکھ تھی کے پولہا ول ٻیٹھے۔ سکھ سونہاں وی اڄ نئیں تھیندا، ݙکھ رکھی ڳل تے ڳل ٻیٹھے۔ جئیں خوشیاں دی جنج پٹھݨی ہئی، او بھیڄی غم دی چھل ٻیٹھے۔ دل عبرت ڳالھا نہ ہا، پر تئیں یار سݙے ݙٹ جھل ٻیٹھے۔ سڄݨو، ٻیا ݙوہڑا ݙیکھسو۔ ہس پیار ٻہوں یا نفرت ہس، ماری یکدم ماہی مپ رہندے۔ آوے روز نہ جیکر شہر مٹھل، کم کار بزار دا ٹھپ رہندے۔ جتھ رہندے ٻہندے اتھ رونق، گھر میݙے خیر کلہپ رہندے۔ رخسار دی زینت ہیس عبرت، سڄی ڳل وچ اکثر گھپ رہندے۔ کہ تیݙی سک سرکار سلامت ہے، تیݙی سک دی خیانت نئیں کیتی۔ تیݙی سک کوئی قید توں گھٹ نہ ہئی، تئیں آن ضمانت نئیں کیتی۔ میݙے پیار کوں چا بے مل کیتی، تئیں ڈھول دیانت نئیں کیتی۔ توں عبرت میں تے الٹیا ہئیں، تئیں غیر تے لعنت نئیں کیتی۔ میکوں روندا ݙیکھ کے چن آکھے، چپ تھیندی ہے یا ول ماراں۔ اینجھی مار مرݨ دی ݙیواں، میں تیکوں منہ تے چاٹاں جھل ماراں۔ تیکوں نہ جو ماراں کیا لڳدیں، دل آہدا ہے پل پل ماراں۔ تیݙی زندگی عبرت مک ڳئی ہے، تیکوں اڄ ماراں یا کل ماراں۔ ہر فیصلہ جو ہتھ ہوندے ہے، ہر پیار نصیب اچ نئیں ہوندا۔ او کہیں دی سر ای چا اندے، کوئی جرم غریب اچ نئیں ہوندا۔ ہے لفظیں جھا جو نفرت ہے، ہر عیب رقیب اچ نئیں ہوندا۔ جیڑھا دور توں عبرت ݙسدا ہے، او لطف قریب اچ نئیں ہوندا۔ سڄݨو، ہک ݙو ݙوہڑے آخری۔ میں دھاں ہاں کرب دے ماریں دی، کہیں ٻال یتیم دی ٻاک آں۔ تصویر ہاں رل ڳئے قیس دی، میں تھل موئی دا حال ہلاک آں۔ کݙی سہرا کہیں دے ڳل دا ہاں، کݙی رلدے پیریں خاک آں۔ جیندے حال تے روح وی رو ݙیندن، میں او عبرت غمناک آں۔ اور میݙی سیت اچ روڳ ہے روہ جیݙے، روہ نال روزانہ شر ہوندے۔ پندھ کوہ دے کر بھڳتاوݨے ہن، کوہ نال روزانہ شر ہوندے۔ ݙوہ میݙا نئیں کہیں ٻئے دا ہے، ݙوہ نال روزانہ شر ہوندے۔ او پوہ وچ عبرت نکھڑیا ہا، پوہ نال روزانہ شر ہوندے۔ سڄݨو، میݙے یوٹیوب چینل تے لڳے ڄلسو، اختر حسین عبرت لکھسو چا، سبسکرائب کر گھنسو، ٹلی کھڑکا گھنسو، فیڈ بیک انہیں ݙوہڑیں دا ݙیوݨ نہ بھلسو۔ جتھاں جتھاں او سڄݨ سمولے سارے خوش رہ ونڄو، جیوو پئے تے شاد آباد رہ ونڄو۔ دوستو، انشاءاللہ آوݨ والی نویں ویڈیو تک سارے دوست اپݨی اپݨی جاہ تے خوش باش رہ ویسو۔ پاکستان پائندہ باد، جیوو پئے۔